السلام علیکم سنگتاں، ہمروچ وڑا من توسیپ اسا اور شما چارگائیں بلوچ اکیڈمی ءَ۔ مرچی مئے ٹاپک سکیں بازیں آسانیں ٹاپکے اور سکیں انٹرسٹنگ ٹاپکے، اور یہ topic life cycle of Plasmodium ءِ بارہ ءَ، یعنی پلازموڈیم ءِ لائف سائیکل چون ایں۔ دراصل پلازموڈیم یک پروٹوزوا اے اور یہ یک پیراسائٹ اے اور یہ ہما گروپ ءَ چہ بلونگ کنت ایں، آرا گوشاں ایپی کمپلیکسنس۔ اور ایپی کمپلیکسنس دراصل پیراسائٹ پروٹوزوانی یک انچیں گروپ اے کہ آئینا سورس آف لوکوموشن واسطہ ہچ نیستیں، یعنی آ وائبریشن ذریعہ لوکوموٹ کناں، یک جاگہ چہ دو جاگہ رواں، آ وائبریشن ذریعہ چہ کناں۔ نوں ما وتی ٹاپک نیمگا رواں۔ مئے ٹاپک مرچی ایں لائف سائیکل آف پلازموڈیم ءِ بارہ ایں۔ سنگتاں، لائف سائیکل آف پلازموڈیم اول اولی چکراں 1898 ءَ گراسی ونتا۔ یک گراسی یک سائنسدان نامے، آئی یک ریلیشنے مچھر ءِ، انسان ءِ اور پلازموڈیم ءِ درمیان یک ریلیشنے پیش کرتا اور آئی ہمے گوشتا کہ مطلب جو لائف سائیکل ءِ بارہ آئی باز ہمارا معلومات داتا۔ بیسیکلی یہ جو لائف سائیکل ایں پلازموڈیم ءِ، آ دو سائیکل ءَ چہ بنتا، دو سائیکل ءِ کمبینیشن ایں۔ یک سائیکل ءَ را ہما گوشاں ایسیکشول سائیکل اور یک ءَ را گوشاں سیکشول سائیکل۔ سنگتاں یاد کنیں کہ ایسیکشول سائیکل مین ءِ تا کمپلیٹ بی، جبکہ سیکشول سائیکل ماسکیٹو ءِ تا کمپلیٹ بی، اور ہما ماسکیٹو ءَ را گوشاں اینوفیلس۔ جب یک ثابتیں مردمے را یک مچھرے وا، گڑا آئی جسم ءِ تا پلازموڈیم ءِ اسپوروزوائٹ رو، یعنی یہ پلازموڈیم تو ہستیں لیکن آئی میچوریں اسٹیج ایں۔ یہ پلازموڈیم ءِ ہما میچوریں اسٹیج کہ آ بیماری کاز کنت ایں، گڑا ہما اسٹیج ءَ را ہما چی گوشاں؟ اسپوروزوائٹس۔ جب اسپوروزوائٹ لاکھ ہزارانی تعداد ءَ چیوانی تا رواں، جسم ءِ تا، ہون ءِ تا رو، گڑا اے ڈائریکٹ ریڈ بلڈانی سرا حملہ نہ کن، بلکہ اے رو لیور ءِ سرا حملہ کن اور ہمودا نندی۔ ہمودا تقریباً 6 یا 12 روچ کردا ہمودا بی، ہمودا نرچر بی، ہمودا نیورش بی، پدا یک دگہ اسٹیج ءَ رو، آدا ایشاں ہما گوشاں میروزوائٹس۔ اور یہ اسٹیج ءَ جب کیت ایں، گڑا آ ریڈی ایں، یعنی آ انویڈ کنگ ءِ واسطہ، آ حملہ کنگ ءِ واسطہ بالکل ریڈی ہستیں۔ یہ اسٹیج ءَ آ ڈائریکٹ ریڈ بلڈانی سرا حملہ کنت ایں، آر بی سی آنی سرا حملہ کن، آئینا بالکل ڈسٹرائے کن۔ اور پمے واسطہ یکیں ٹیم با باز ہون، باز ریڈ بلڈ سیلز جب ڈسٹرائے بیت ایں، گڑا انسان آرا یعنی جو جسم ءِ مختلف حصہ نا آکسیجن ءِ دیگ ءِ واسطہ باز مصیبت بیت ایں۔ جب ظاہری بات ایں میٹابولزم جو ہستیں آکسیجن سرا ڈیپینڈ کن، جب آکسیجن کم بی گڑا ظاہری بات ایں انسان ءَ تپ بی، جان درد کن اور سرے بی چری اور چم تیری میری بی کناں۔ آخر کار جب میروزوائٹ اسٹیج چہ گوزی گڑا ایشاں گوشاں گیمیٹوسائٹس۔ جب یہ گیمیٹوسائٹ اسٹیج ات کہ کایاں، گڑا بزان ایشانی ایسیکشول سائیکل کمپلیٹ بو۔ نوں جب فیمیل اینوفیلس یک مچھر پدا کہ ایشی بلڈ ءَ سک کن، نوں یک انفیکٹڈ مردمے چہ بلڈ ءَ جب سک کنت ایں، گڑا یہ اسٹیج تا ایشاں گوشاں گیمیٹوسائٹ۔ گیمیٹوسائٹ رواں مچھر ءِ اسٹومک تا لچاں، مچھر ءِ اسٹومک تا جب رواں، گڑا یک لتیں گیمیٹوسائٹ میل ءَ کنورٹ بی، لتیں گیمیٹوسائٹ فیمیل ءَ کنورٹ بی۔ پدا گڑا ایشانی فیوژن بی۔ جب ایشانی فیوژن بی، گڑا یہ یک زائیگوٹے، ڈپلوئڈ زائیگوٹے بنائیناں۔ جب ڈپلوئڈ زائیگوٹ بنے، گڑا دگہ یک اسٹیج کیت ایں، آ گوشاں اوکائنیٹ، ہمودا ہمیں زائیگوٹ گوشاں اوکائنیٹ۔ پدا یہ اوکائنیٹ روت ایں مچھر ءِ اسٹومک ءِ والانی لڑا، یعنی مچھر ءِ اسٹومک ءِ ایپیتھیلیم ءِ لڑا اٹیچ بیت ایں۔ جب ایپیتھیلیم ءِ لڑا اٹیچ بی، گڑا آستہ آستہ یہ یک وتی ارد گردا یک سختیں چیزے جوڑ کن، آرا ہما گوشاں سسٹ۔ جب یہ سسٹ بنی، گڑا ہمے باڈی ءَ را ہما گوشاں اوسسٹ۔ جب اوسسٹ بنی، گڑا اوسسٹ یک پروسسے ہستیں، آرا گوشاں اسپوروگیمی۔ اسپوروگیمی ءِ ذریعہ واپس آ چے کن؟ اسپوروزوائٹ بنائینی۔ جب سنگتاں اسپوروزوائٹ بنتاں، گڑا بزانے کہ یہ دیما پدا وتی سائیکل انچو کنٹینیو کن، یعنی پدا اے رو یک نارمل انسان را انفیکٹ کرت کن اور پدا انچو شی سائیکل کمپلیٹ بیت ایں۔ امید کنی شمارا ویڈیو دوست بو اور شما ہرچی وانے شما سمجھات۔ اگر شما سمجھائے نہ ات گڑا کمنٹ بکنے اور چینل سبسکرائب ضرور بکنے۔ خدا حافظ۔